Dem baş miletî jo dalol kenyorî me bad zeman dîsa fitilî bolûcê. Kenu miletî انا me قرطة selam الفرن السلام عليكم شباب حول دقمي شنو رحاتنا Du hot gir ceme ya me gu em derên şûlê ona xwe بري جاي يقول لك ريش قام كيار Cayê gulê tabîa xweş e. كم كنت دزي بعيفه بعيف البرهانه Li derkî beîş got xincî helî got çay li derkî. Ma gam herin sifrok xone çuçuk kîbor onol ber gulê شويه وسارة çoyê serêr bi zeytîno ono işte em ke sifrê em ê pêş wekin û nê bibînin inşallah wek dilî we bê û laykê îştirokê ji me re têkin eyb e û telîqê xwe jî ozekin. بمارض وەک جاوê Efrîn e. Gel Allah maşallah çi tabîa xweş e. Gul jî hene gelê. Vira tu jim mosine. Me vi derkê çi xwe mose girtine. Bi sotilo me girtî. لو دلو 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 بقربان خون شباب Vi derkê jî sawirin çimek taat xweş bîn. İşte rêt berê bîr nobe. Me vi derkê sawirandî. û vi derno. û dor jî qulibandine. Xeş kirine dor. Yani vi derkê jî İstanbulê xweş e yani. Vi derê xweş e. Cewê Efrîn ew xwe. Lê bes çi ji me kêm e? Dorê zeytûnê kêm in erê wala. Me vi derkê sawirandî. Min û Mehta Hesên wan. Erê wala. Bavê reko. Giyo sawirandî, kêna sawirandî. لو دلو دلو كبار ام گشتم بر گوله ام که جا عیار کن انا حسی خب بلندکم با هی با با پره ملت تجیه ملت به حسابه گج عیار رای بینه زنزوله معنی که عرض مولا حدیثه تش نابه آره والله جای گوله اون نماره رمضان من السناري خضوينه معنی من واسه بگردن إيه. آره کم بگیر نیسه تش نابه بلا جایی دیبه روشی با پره جو امپراتوره جاي ما بالخوش جایی ما اول خوش هم کن زنگی خوش جوینن همه زنگی خوش جوینن آره خدا دن چای خوش چکن همه سفره خوش دینن وانا دلی ما به ممتیر بخن و ساعت به بعد به جونی ما آره والله جو تمامه جو یعنی تنش موسه طبعا Bir de موسه درتن سيتين حتى كثير نامي مكانيور من البر تشتوشت من خواست ام دمار ورن لاني ملات البر گوله پره ازوت میزنگو کو بخو مكانيور لورشت ما تشتي معناه دزن لاني كانيور جي مرة ورسه تشتي مع كريجي بوش بوشر اره في جرى من برسكن سايك كي بري كي نابري انا روبنا كبلا نو تعبي دخينا اره والله خير كاميرا شبرش بي لو تمام بی به دستی که هم که زنگو کم کن هم که به دستی که جی هم که ویدیو بسورن کی باره برگرانای برگرانای الغربتي برگرانای همه زنگی خوب کم کن. نه من آره خوش دادن. زنگ حشکن ازوه کفن. ديكو مربا حتى دقن مدري. هداك يا شباب از قاتیم. قاتیم دست مبا نمون. مچو زنگونی يلا او تری سه چهار نقلت ویخه. ورا ورا ورا. از قاتیم. گلن. خروينه ورا. دست مبا نمون. نسکه 6 متر ماشي. اقاتیم. Like اشتراک gerek intekin. Ava ayb ava gerek intekine. Namaşe. Neki اشتراک nakin se fakat no. Namaşe. Git no. Aywa bir makin. Akid میجا فلسطین ملمه. بچه خوشی دینوسرر اوروه کت کزود کتن. آره والا. نکو چای ماجی بکاله. بس طبعا شاوي دار تنايا ما خرف فترس بيونتي اره والله موتن وش وش بكرتن انك بتعمنا نجبر هذا يعني ام كي بزغ من نار هذا من اكو فترس بيش بيشواكن ما تشونيتي نكو حوليان هذا اره والله تمام نه نه تقدر اره والله طبيعة جوليجي هنا. صبر منو تلو بلوزي بكاله. امرا بكاله مانشتي زي بكالو لن. زو بچکسر. زي بكاله نه نه نگو زي بكاله جو گرم زود هم شودین گاو که نکاله. جماعتت کیبور ما سفر خودینو اول لبنا می چوچک اول تیره موتن بخونه. آره والا تیره ما حسبی حتی وری بکرو او تشتو ما پر بوينتو. نزلت ساعدني بقدام كارن. ساعتني مقدن كارن. مرة بقارن لا تمرين. ام تمشي ام نقرنن ام كبقارن جي طبعا سفر ما به زيتون ب ليمين نظام چی تشتي بارا داره د قطتونن او جي زيتونه وفلافل يعني فقط هنا ما هو تشتي نوتين نوكو چوي ما يجي بكاله ام بخون ام نكون بين ور مشاركة كن ناني خيرن ينجما دري نيشته ام خونه وكين سن دروازه مشاركة كن ام مشاركة كن سا ينكون خم ماگن حتى ينكون ماگن نيجي خلاص بي لاتت كبار ما خورنه خو خلاص کرد قلت قم بچوله کردن وقتی بزنی چو قرطق ده چهره خلاص دمه قرطق های کنر برای کردی. انا من ديك تزم چا. ما عندك دقيلة ده ولو داركي بي مشكلة عندك بي تزونه ام ناكادن ام خوشن ناكن ماغو بدا قارت بي يعني اره والا اشتنوكا قرطق عم بنوم عيار كاتن قرطق ايجا بچيرن اخايا طبيعة كبارة. سادي ساده. چیچاکت مست. امنو قد بنشتا زروت مروت. ملتت كبار ما خورنه خو خور ساعت به بعد به جانیمه. قرطة تو تولي فيديو. برا تويلي فيديو ام خور ماشين طبعا وما جو خوشه. جو خوشه وخرابه تويلي فيديو لايك اشتراك مرة تكن بير ماكن صفحة دعم كن لو اشتراكا هداك قاعد اشتراكا يعني قرطة غوار فلوكاتو اجداد خن له فيلم چه كن بس ما كان فلوك اجداد خن بلا شكل ملاوم تم فيلم جنو ماشي ليه لايك اشتراك تكن وجبير باكن وساعتوا خوش خدا پیغمبر جا روزی به و ما را به انشالله ویدیو ته چه بسام مزانم. خدا سلام روی جوارم.